Alors, monsieur, on va continuer les exercices de cours. On a déjà commencé à faire l'exercice 6. Alors, pour l'exercice 6, c'est au début, on a demandé de trouver la position dans le tableau périodique, groupe et colonne de chacun des éléments hydrogène et chlore. Puis, on a demandé à écrire la représentation de Lewis et déduire la valence de chacun des atomes oxygène et sodium. Et on a écrit la réponse pour ces deux premières questions. في حدا ما كتبهم؟ Bien. Bonjour, Stas. Bonjour. أستاذ. L'atome d'oxygène tend à gagner 2 électrons pour former l'ion oxyde. Déterminé en se basant sur les histogrammes ci-dessus. Le numéro atomique de l'élément oxygène. Qui veut répondre? On a fait ça, parce qu'il y a la révision rapide. Qui veut faire ça? Partie tour 1. Oui, tiens-moi. L'atome d'oxygène a deux niveaux d'énergie occupés, Kl, et il a 6 électrons de valence. Sa configuration électronique est K2L6. Oui. 2 plus 6 égale 8 électrons. L'atome est neutre, nombre de protons égale nombre d'électrons égale Z égale 8. D'accord, merci. Déterminer la composition de l'ion oxyde. أنا بس بدي تجيبوا لي الإلكترون والبروتون. Oui, diamant. L'atome d'oxygène gagne 2 électrons pour devenir un ion oxyde. Donc, le nombre d'électrons de l'ion oxyde est 8 plus 2 égale à 10 électrons. Très bien. Nombre de Donc, c'est protons 10 égale électrons. 8. Le nombre de protons égale numéro atomique égale 8. Bravo. Partie tour. Écrire l'équation correspondante à la formation de l'ion oxyde. Fatima. O plus 2 électrons, flèche O de moins. Donc, O plus 2 électrons, flèche O de moins. D'accord. Yeah. Partie 4. Les éléments de sodium et oxygène tendent à former un composé, l'oxyde de sodium. Expliquez la formation de la liaison chimique dans le composé oxyde de sodium. كل حدا فيكم استاذ بيكتب الريبونس على الشات وبيبعته. Bonjour. Bonjour. واليوم عددكم أستاذ وقت قليل. عملناها نعم بس ما كتبنا الغشاء. عملناه وبعد. بعتوا لي الريبونس بس ما كتبنا la réponse. طيب. Yeah. Donc, écrire la réponse. Et monsieur, pendant ce temps, est-ce qu'il y a des questions à propos de la liaison chimique, de n'importe quoi? Maintenant, vous pouvez poser n'importe quelle question. يلا. اللي عنده استاذ أي سؤال أي استفسار في يسأل هلا. دلوقتي يكون بحيلا ليزون في هيدروجين دغري تكون ليزون كوفالون. هلا استاذ نحن بالنسبة لنا بكلاس 9 يعني بالمبدأ عم نحكي عن الليزون كوفالنت. خلص يا علي نقل وراح اشرح لك انه مثلا انت بكون ليزون ايونيك. يلا خلص نقل.
أستاذ كمان أسألك، أنا ما بعرف كتير ميز إذا هي إنه ليزون إيونيك أو ليزون كوفالونت. اوكي يلا حنحكي عليها استاذ. خلصوا نقل وتكرم عيني. شو ما في عندكم اسئله حاعطيكم وقت لحتى نجاوب عليها. باسل بونجور. بونجور أستاذ. وين هالغيبة يا باسل؟ وين أستاذ؟ وي وين هالغيبة اشتقنا لك. ما آخر حصة ما كان عندي إنترنت بالمرة، من ورا العاصفة ما فتت بكل الحصص اللي كان بآخر يوم. مم. طيب استاذ، لوين صرت كاتب انت؟ ايه باسل شو صرت كاتب على الدفتر؟ أستاذ وصل ظهر. مم. خلصنا نقل؟ نو. استاذ بالكات. مين بعده عم بيكتب؟ موا. انا استاذ. طيب يلا استاذ. اخر سطر يا استاذ. وي يلا شباب يلا دب شوفوا يلا. انا خلصت يا استاذ. اوكي. Ça va؟ Oui. يلا اللي بعده ما خلص يكفي. أنا خلاص أستاذ. اوكي. طيب. كان في رفيقتكم عندها سؤال انه كيف بعرف اذا ليزون كوفالونت او ايونيك. بالليزون ايونيك يا ديان بده يكون عندي اتوم من جروب 1 2 3 مع اتوم من الجروب 5 6 7. بهيدي الحالة استاذ اوكي هون الجروب 1 2 3 مثلا
إذا أنا عندي NaCl هيدا جروب 1 وهيدا جروب 7 فديريكتومون شو الليزون بيناتهم؟ يونيك. بينها بالليزون كوفالونت. بس شوف H أو إليمون من الجروب 4 5 6 7 مثلا CCl4 السي هي جروب 4 والCl هي جروب 7 فشو بقول دغري استاذ؟ ليزون كوفالونت. غير هيك أنا إذا أخذت اكزامبل MgCl2 جيت أنا يا أستاذ حأفترض إنه أنا ضيعت جيت قلت إنه MgCl2 هيدي الMg وهودي 2 Cl جيت قلت هودي عملوا ليزون كوفالونت. طيب سؤال يا أستاذ نحن الاتوم ليش بيعملوا ليزون مش pour devenir stable مش pour assurer son octet. Oui. طيب للمغنيسيوم c'est K2L8M2 وللCl c'est K2L8M7. نيجي بنطلع استاذ للCl صاروا 2 4 6 8 هيدي صارت ساتوري اوكي كمان 2 4 6 8 كمان هيدي بعتبرها صارت ساتوري. طيب استاذ بالنسبه للMg هل الMg هون ساتوري؟ لا. عنده 4 عنده 2 هون و2 الكترون هون صاروا 4 يعني ما صار M8. فإذا ce n'est pas le cas d'une liaison covalente. Alors, il faut que c'est le cas d'une liaison ionique, c'est comme ça. Il y a transfert d'électrons. فإذا استاذ حتى أنا إذا رسمت الموليكول ممكن من خلال الرسم يبين عندي إذا المفروض يكون ليزون كوفالونت أو ليزون إيونيك. من بعد ما ارسم بتطلع هل كل الاتوم اوبيي على ريغل دو لوكتي او دو دويي يعني صاروا ساتوري؟ اذا وي يعني مزبوط. طب انا اول شيء حطيتها كوفالونت الCl والCl صاروا ساتوري بس الMg ما صارت ساتوري من خلال ليزون كوفالونت. فاذا شو المفروض يكون التيب للليزون؟ ايونيك. يونيك. واضح؟ مين بعد عنده سؤال؟ كيستيون؟ كيستيون؟ أستاذ سوري بس راح الإنترنت وظهروني. شو مين بعد عنده كيستيون؟ يا أستاذ أنت كده بتحكي عن الهيدروجين يا أستاذ. وي علي نحن بالنسبة لنا بكلاس 9 نحن حنشتغل مع الهيدروجين انه دائما بيعمل ليزون كوفالونت. ماشي استاذ؟ بينما هلا مثلا اذا انا عندي HNO3 هيدا كومبوزي اذا انا بحط ال HNO3 يا استاذ دون لو بصير H بلس و NO3 موان. هلا هيدي اسمها ايونيزاسيون بس شو يعني عم بتشكل عندي H بلس؟ يعني باردر. وي يعني هو هون ايون يعني كانه في ليزون ايونيك بين ال H بلس وبين ال NO3 موان.
بس نحن ما بناخذ هيدي الكا، نحن بنشتغل بس على الاش كليزون كوفالونت. واضح؟ أوه. يعني ما تشغل بالك فيها استاذ، نحن مطلوب لنا بس كليزون كوفالونت. autre question. ماشي الحال أستاذ. ماشي الحال. يلا on peut continuer. Oui. Ok, ça Oui. va. يلا. عندي exercice 7 استاذ. بهيدا الاكزرسيس بداية حضروا لي اقروا الدوني، ما حنفهم الدوني كتير منيح، حاشرح الدوني اول باراجراف على فان، مش هلا. هلا حضروا لي الدو دوكيومون وحلوا لي الاكزرسيس 1 و 2. يلا بريباري لي سي دو اكزرسيس، سي دو كيستيون. أستاذ نعم. فيك ترجع شوي لورا بس عشان صورها، عشان كان عندي مشكلة بالإنترنت كل شوي بيضغطوني. يلا. مش الحال؟ ميرسي. دو ريان. الشباب صبايا، انتم بدي اسالكم، آية عندها شي بروبليم ما عم بتفوت اونلاين؟ أستاذ ما عم بتفوت بكل الحصص. طب هي عندها بروبليم دو كونيكسيون او هي ما بدها تفوت كوا؟ لا كانت تفوت يعني أكيد بروبلم بالكونكسيون. طيب يلا. وي ديامون. أستاذ بعدني من هديك البارتي رفع إيدي. يلا بارتي 1. طيب كي veut faire بارتي 1؟ علي رشيد. وي أستاذ. يلا تفضل بارتي 1. بس بعملها. وي أستاذ. وي. Écrire la représentation de l'ouest des atomes C, Mg et Cl. C, c'est 4 points. Point en haut, point en bas, point à gauche, Ok, point à يعني droite. C entouré par 4 points célibataires. Le MG. Entouré par 2 points Bien. Le CL. célibataires. Cl, c'est 3 doublés et Oui. 1 point. D'accord. Donc, c'est 3 doublés et 1 point. Yalla. Deuxième partie. Celui qui veut reprendre, levez la main.
يلا préparez bien deuxième partie, c'est très important. هيدا البارتي استاذ من اصعب الاسئله اللي بتنطرح بالاكزامان اوفيسيال، ومن اكثر الاسئله اللي التلميذ ما بيفهم بالضبط شو مطلوب منه. يلا استاذ qui veut répondre à la partie 2؟ أستاذ الديكلور ده متان هو Cl2H2O. non شوفها هي موجوده عندك، طلع الفورمول موليكولار يا علي، معك الرسم من خلال الكوداج، طلع الفورمول موليكولار لهالموليكول. يلا pas de réponse معقول؟ أستاذ